شی چوس پر گلا این زربانه یعنی مرده دین پلا قبول بسیت این سوده شی دوره پی چوس پر مرده چوز این مین بیان پر مرده این مین قرآن امریکی پی تو این مین که من ایمان مد پین سونسه چوز دا مطالعه تانشک مدینی چوز پر مرده سون مکی کا چوز پر مرده سون کوفی چوز پر مرده سون دنو چوز دا مرده زردن نی چیزر چوز پر کمال که ابن حسین شهید باتا چوز پر کمال که ابن نظام مخالفت باتا چوز پر کمال که قتل ابن نظام انکار چاہتا یک واقعیت ہے یہ واقعیت اللہ انکار سے نہ چیز ہے میں انسان میں سویا یہ ایک حقیقت ہے یہ ایک واقعیت ہے دیکھنا توجیحات تنچک دیکھنا شبہات پر تنچک چلا رہی وقت پہنچایا مبوس رہی علم پہنچایا مبوس بہترین طریقے کا صدر اسلامی کے نا دل نچے گنجائش میں دا خاتم پیامبر کے نا دیر سکپا گچا آئیما چھوس کھورے کے تو زگرن سے نا او دے چھوسن مردہ ہی دے چھوسن مردہ لیکن ہمار رسمان آج سے 10-20 سال دل نزیز پین وہاں تا مردہ چھوش یا کھورے نہیں ہوت نتان سے بنگا یرام اے بیز رمین دے صدر اسلامی کے نا دیرین سکپا مردہ چھوس پلا کھور نن یری درمیان پی درین ادعا نہیں بزرگ یری چھوس پکا تو زندہ ہوتے یران نگا زندہ ہوتے جامعہ زندہ نہیں امام زمان غیب اچھے جوشن اس کا چاہ 12 امام شہید بکنون چھوس زندہ ہوتے بس پینا 11 امام پلا دی جامعہ نگ امنیت نسوں چونکہ چھوس ان مردہ سوں دا چھوس پا مردہ سوں میں پی سببی کا درین دا چھوس ان تحریفات نا چیز معتبر مد پی چیزات نا عقل است قبول می بی دی حرکات بانا از که امام زمان دون پل بنا امام زمان علمی اخلاقی پیشرفت پی بہترین جامعہ چکنو کی امام زمان ظهور چانا دی جامع حالات پو گچوک سے چندون نگاز داری دی که انتی خدمت لعرض بامد یون چوز مردہ چانا میدان کربلا انتل تاشک چوز پو مردہ سون زبانو و گچو مردہ سون و چوز پو کرنا لغور حسین الاس پو تمام بزدی که اول وقت که زوری فیق بوا یو تاریخ ہمی آیت ہمیں